ساݙے پیر پہاڑ دے واقف ہن، سکھ سفریں چلݨ ڄاݨدے ہیں، روہ جیݙے صدمے بھوڳ ویسوں، اساں غم اچ پلݨ ڄاݨدے ہیں۔ نسے مردے سانول ݙیکھ گھنی جے رلسوں ولݨ ڄاݨدے ہیں۔ نہ ہمت حوصلے ݙے قاصر، تیݙی مونجھ کوں جھلݨ ڄاݨدے ہیں۔ جیڑھے مٹھڑے ٻول نظردے ہن، او لہجے زہر بݨین آخر، سر قہر ہنڈائے ہن جیندے لو، اوہے سر تے قہر بݨین آخر۔ میں حال بے حال دے حال نہ ہن، کئی ایجھے پہر بݨین آخر۔ جیکوں قاصر جگر دا خون پلائے، او ظالم نہر بݨین آخر۔ سر قہر دے چٹکے ہوندے ہن، کوئی پہر ݙوپہر اچ کھڑ تھیندے، کوئی پاڳل عاشق لڳدا ہے، ݙے سر کوں قہر اچ کھڑ تھیندے۔ نئیں ݙیہدا جان دے جوفے کوں، لا زندگیاں دار اچ کھڑ تھیندے۔ کوئی وقت دا ماریا ہے قاصر، جیڑھا تیݙے شہر اچ کھڑ تھیندے۔ اور کہیں یاری وچ ہے دود کیتی، کہیں پیت پریت کوں نئیں چھوڑیا، کوئی نال زمانے بدلیا ڳئے، کہیں مخلص میت کوں نئیں چھوڑیا۔ کوئی نال زمانے بدلیا ڳئے، کہیں مخلص میت کوں نئیں چھوڑیا۔ اور طارق محسن صاحب نئیں فرق رکھیا، کہیں یاری وچ کہیں محسن میت کوں نئیں چھوڑیا۔ توں قاصر لٹ ڳئیں کیا تھی پئے، اتھ چور مسیت کوں نئیں چھوڑیا۔ اینجھے اوکھے حال ݙتے نی، ہاں دے پرزے ڈال ݙتے نی۔ ݙیکھیں دنیا آکھسی ہک ݙینہہ، قیمتی لوگ ان ڳال ݙتے نی۔ حیاتی کوں بھا لا سوا کر سٹیندن، نکھیڑے وی حالت تباہ کر سٹیندن۔ اتھاں سوچ دشمن دی نئیں پہنچ سڳدی، جو کم جیڑھا سکے بھرا کر سٹیندن۔ اور ساݙے حال نہ پچھ ساہ نکل ویسا، ساکوں ایجھے درد بلا ٹکین۔ جیکوں اپݨا سمجھ کے متر بݨائے، میکوں یوسف وانگ بھرا ٹکین۔ ہر مخلص یار وپاری ہا، نہ نیت نیک صفا ٹکین۔ جئیں پہلے قاصر بر کیتے، ساکوں اوہے لوک ولا ٹکین۔ کمال محبتاں سائیں۔ متاں سمجھیں ساہ سکرات اچ ہے، منہ پیلا زرد اے مونجھ کنوں، کوئی ٹوݨا کر متاں بچ پوواں، میݙے ہاں اچ درد اے مونجھ۔ متاں سمجھیں ساہ سکرات اچ ہے، منہ پیلا زرد اے مونجھ کنوں، کوئی ٹوݨا کر متاں بچ پوواں، میݙے ہاں اچ درد اے مونجھ کنوں۔